وقال موسى يا قوم إن كنتم آمنتم بالله فعليه توكلوا إن كنتم مسلمين۔ و گوشت موسی علیہ السلام ءَ، اگاں شما اللہ ءِ سرا ایمان آورتگ، گڑا ایوکا ہمئی سرا توکل بکنت، اگاں شما فرمانبردار ئے۔ بنی اسرائیل چہ فرعون ءِ نیمگا ہما ذلت ءَ کہ آماچ اتنت، موسی علیہ السلام ءِ آیگا رند ہوں آئی تہا کمی نیاتک۔ پمشا آ سک باز پریشان بتاں۔ ہما کدا کہ موسی علیہ السلام ءَ گوشتش کہ اے موسی، ہنچو کہ چہ تئی آیگا پیش ما فرعون و آئی ءِ قوم ءِ نیمگا تکلیف و مصیبتانی تہا بتگیں، تئی آیگا رند ہوں مئے حالت ہمشیں۔ گڑا موسی علیہ السلام ءَ گوشت کہ منا امید انت کہ اللہ پاک زیت شمئے دژمناں نیست و نابود کنت۔ سورۃ الاعراف، آیت 129۔ اشی ہمراہی ءَ موسی علیہ السلام ءَ اے ہوں گوشت کہ شمئے سرا المی انت کہ شما چہ اللہ پاک ءَ کمک بلوٹے و صبر بکنت۔ سورۃ الاعراف، آیت 128۔ ادا ہوں موسی علیہ السلام ءَ آ حکم داتاں کہ اگاں شما مؤمن ئے، گڑا اللہ پاک ءِ سرا توکل بکنے۔